جی السلام علیکم، امید کرینا سارے بھرا ٹھیک ہوسو۔ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سیال بھولے بادشاہ۔ جناب تساں تھم نیل تاں ݙیکھ گھدا ہوسی جناب، تھم نیل جیڑھا ہئی نا میرے بھرا حکیم شہزاد دے بارے ہئی۔ میں کجھ ݙینھ پہلے اوندے کول ویندا پیا ہمی، کیونکہ میری تساں ویڈیو ݙٹھی ہے جیڑھے میرے والد صاحب بیمار ہئی تے میں اوندے کول کوئی دوائیاں شوائیاں لے آیا ہمی۔ تے او بندہ اچھا بندہ ہئی وے، لیکن نا ٻولیندا وی بڑا ہے میرا بھرا حکیم شہزاد صاحب، لیکن کجھ الفاظ او اپݨے قدر توں زیادہ ٻول ویندے، آپدے حد توں زیادہ ٻول ویندے۔ میں اوکوں بار بار آکھا وی ہئی کہ میں کہ یار جیڑھے ڳالھ کریندے نا سوچ سمجھ تے کیتی کرو، جیڑھے ویلے بندہ فیمس تھی ویندا نا اوندی ہک ہک ڳالھ پکڑی ویندی ہے۔ اگر کوئی وی او ڳالھ کریسی نا اوندی اوہا ڳالھ پکڑیج ویندی، کیونکہ او فیمس ہوندا ہے۔ میں ہیں وجہ توں اوکوں آکھا ہئی، میں کہ یار توں کوشش کیتی کر، جیڑھی وی ہوندی نا ویڈیو بݨینے، اس ویڈیو دے وچ ڳالھ جیڑھی وی کریسیں سوچ سمجھ تے کریسیں۔ ریحان طارق نے اوندا انٹرویو کیتا ہے، اس نے نا سیریس پچھا نا، میں کہ یار ہک بہادر بندہ ہے اپݨا حکیم شہزاد صاحب، جواب اوکوں کس کس تے ݙیسی۔ لیکن اوندا جیڑھا انٹرویو تھیا نا سیریس پچھا نا، میرا ہک دل مرجھا ڳیا۔ میں کہ یار میں تاں حکیم شہزاد کوں دلیر سمجھدا ہمی، جیڑھے ریحان طارق سوال پچھدے آہدا میں کائنی کیتا۔ اللہ دے بندے کھڑک تے جواب ݙے ریحان طارق کوں، اوکوں پتہ لڳے بھئی یار، ہک سرائیکی برانڈ ہے یار۔ اس آکھے شاہد آفریدی کوں ڄاݨنا؟ تیں آکھے میں کونی ڄاݨنا۔ اس آکھے ٹن ٹن میں جون تیری ہو؟ تیں آکھے میں کونی ڄاݨنا، میں کہ میری ہے کنا۔ اس آکھے پلیٹ فار گڈی توں چھکی ودے؟ تیں آکھے میری ہے کونا۔ اللہ دے بندے تے چھک تے رکھے، اوکوں پتہ لڳے ریحان طارق کوں۔ میں تاں تیݙا بڑی بے صبری دا انتظار ہے کہ میں کہ یار اوندا ہک جیڑھا پروگرام آندا پیا نا، میں کہ بمب کر ݙیسی۔ لیکن سیریس پچھے نا تیں کنڈ لوا ݙتی ہے، حکیم شہزاد سیریس پچھے تیں بڑی کنڈ لوا ݙتی ہے۔ ریحان طارق نے جیڑھا سافٹ ویئر اپڈیٹ تیݙا کیتا ہے نا، تیکوں پوری زندگی یاد رہسی۔ لیکن اساں سوچیندے ہاسے سافٹ ویئر اپڈیٹ کیویں ہوندا ہے، بھئی لوگ آہدے ہن بھئی ہݨ ایکوں ایف آئی اے چ آ ڳئی، اپڈیٹ کر رہی سافٹ ویئر اپڈیٹ، اساں آہدے پتہ نہیں کیویں ہوندی ہے۔ ہݨ پتہ لڳدا ہے سافٹ ویئر اپڈیٹ ایں تھیندا ہے، اس نے کیمرے دے سامݨے سافٹ ویئر اپڈیٹ تے کیتا ہے۔ اللہ دے بندے، جیویں اس ڳالھ کریندا ٻیٹھا ہئی، توں اوکوں جواب ذری کھڑک تے ݙیویں، آکھیا بھیا میں اے کم کیتا ہے۔ نہیں، اس آکھے اے معجون تیݙی ہے، تیں آکھے کائنی۔ ایسو میں بنداں کول ویندا نا بندہ، ذری ہوشیار تھی تے ویندے نے، او ہن پڑھے لکھے۔ تے توں اللہ دے بندے، توں ہی پڑھا لکھیا میں، جواب ݙیویں پوری زندگی۔ اے والا جیڑھا توں انٹرویو ݙے ہے نا، سیریس پچھے نا، ساݙی کنڈ لڳ ڳئی ہے۔ بس اے تہاکوں وی جیڑھا حکیم شہزاد انٹرویو ݙے ہے، اچھا لڳے یا ریحان طارق نے گڈ کیتا ہے؟ ساݙے دل وچ ݙوہاں بنداں واسطے عزت ہے، ریحان طارق واسطے وی تے شہزاد بھائی واسطے وی۔ اللہ پاک ݙوہاں کوں خوش رکھے، لیکن حقیقت دا کوئی نہیں پتہ وچ کیا حقیقت ہے، اس پروگرام وچ کتنی سچائی ہے ݙوہاں دی جناب۔ اللہ پاک ݙوہاں کوں عزتاں ݙیوے جناب۔ اے چھوٹا جیہا ولاگ ہے جناب، تہاݙے تک پہنچایا جناب۔ لیکن جیڑھی رائے ہوسی نا، تساں ضرور ݙیسو، کیا ریحان طارق نے صحیح پروگرام کیتا ہے یا شہزاد بھائی نے ٹھیک جوابات ݙتے ہن؟ اے جیڑھی تہاݙی رائے ہوسی نا، شہزاد حکیم نے وی صحیح جواب ݙتا ہے، ریحان طارق نے صحیح جواب پچھن، انہاں دی جیڑھی رائے ہوسی نا جناب، تساں ضرور ݙسیسو جناب۔